السلام عليڪم ناظرين، ايس ايس نيوز سان گڏ آئون آهيان عائشه سجاد. ناظرين سڀ کان پهرين هن وقت جي هيڊلائنز تي نظر وجهنداسين. وزيراعظم شهباز شريف ملڪي سياست کي نظر ۾ رکندي اتحادي پارٽين جو اهم اجلاس اڄ طلب ڪري ورتو آهي. وزيراعظم لاهور مان ويڊيو لنڪ ذريعي اجلاس جي صدارت ڪندو. ڪراچي سائيٽ ايريا نورس چورنگي نجي فيڪٽري ۾ راشن جي ورڇ دوران ڀاڄ دوران لتاڙجي فوت ٿي ويل 11 ڄڻن جو ڪيس فيڪٽري مالڪ ۽ انتظاميا خلاف سرڪار جي مديت ۾ داخل ڪيو ويو. پنجاب جي شهر ضلعي مظفر ڳڙهه ۾ مظلومن جو آواز بڻجڻ لاء کدڙن فقيرن به پريس ڪلب کولي ورتي. ان موقعي تي خواجه سراج اڳواڻ جو چوڻ آهي ته جلد ئي نئين باڊي چونڊي اعلان ڪيو ويندو. ڪيٽي بندر جي يونين ڪائونسل ٻگهاڙ کي زرعي پاڻي فراهم ڪندڙ ٻن شاخن ۾ پاڻي جي هٿرادو کوٽ، هزارين ايڪڙن تي بيٺل ووڻن جو فصل سڪي تباهه ٿيڻ لڳو، ٻن مائنر جو پاڻي هڪ مهيني کان بند آهي. ساحلي علائقي ۾ فصل تباهه، مالوند به پاڻي لاء پريشان آهن. موسميات کاتي ملڪ جي مختلف علائقن ۾ وڌيڪ برساتن جي اڳڪٿي ڪري ڇڏي آهي. موسميات کاتي موجب ملڪ جي مختلف علائقن ۾ موسم خشڪ رهندو. خيبرپختونخوا، مٿاهين پنجاب، آزاد ڪشمير ۽ گلگت بلتستان ۾ برسات جو امڪان آهي. اسلام آباد ۾ تيز هوائن ۽ کنوڻ سان تيز برساتن جي اڳڪٿي ڪئي وئي آهي. ناظرين هي هيون هن وقت تائين جون هيڊلائنز. وڌيڪ تفصيلي خبرون اسان جي يوٽيوب چينل تي ڏسندا. اسان جي يوٽيوب چينل کي لائيڪ ۽ سبسڪرائيب ڪرڻ نه وساريندا.